اے کہ صرف ݙو ڳالھیں ہن، قیام پاکستان کولوں رکھ کریں ہݨ تک دیاں۔ جݙاں تساں پاکستان بݨایا ہووے، اساکوں ݙو خوبصورت نعرے ݙتے ہن پئے، ہک اسلام دا، ٻیا اپݨے وطن دا۔ تساں حکومتاں حاصل کیتے ہن، ساݙا خون گرمائے وے، ہک وطن دے ناں دے اتے، ٻیا اسلام دے ناں دے اتے۔ تساں حکومتاں حاصل کیتے ہن، اساݙے مونڈھے تے چڑھ تے تساں حکمران بݨے ہو، وطنیت دے ناں تے تے اسلام دے ناں دے اتے۔ تساں ریاست مدینہ دا ناں گھدے، تساں ووٹ کوں عزت ݙو دا ناں گھدے، لیکن نہ تساں اسلام دے اتے عمل کیتے، نہ وطنیت تے عمل کیتے، نہ تساں ریاست مدینہ تے عمل کیتے، نہ تساں ووٹر کوں عزت ݙتی ہے۔ اقبال نے تے آکھیا جو بھئی اخوت اس کو کہتے ہیں، چبھے کانٹا جو کابل میں، تو ہندوستان کا ہر پیر و جواں بے تاب ہو جائے۔ میں صرف ہک سوال تہاݙے کولوں پچھساں، اگر وطنیت اور اسلام دا ناں ایہو ہے کہ اپݨے ملک دے تمام لوگیں کوں ہکو جیہے حقوق ݙیوݨے، اگر اسلام اور وطنیت ایہا ہے کہ کہیں کوں تکلیف تھیوے تے اوندی تکلیف تے پہنچݨے، اگر اسلام اور وطنیت ایہا ہے کہ تمام لوگیں کوں برابر حقوق ݙیوݨے، اگر اسلام اور وطنیت ایہا ہے کہ تمام لوگیں دے ݙکھ درد دے شریک تھیوݨے، استحصال نہیں کرݨا، انہیں دا رزق چا کریں لاہور نہیں گھن ونڄݨا، اسلام آباد نہیں گھن ونڄݨا، انہیں دے ٻݙدے ہوئے ٻالیں کوں بچاوݨے، تے میکوں ہک اجازت ݙیو، میں ݙو اعلان کرݨ چاہنداں۔ میکوں اجازت ݙیو، میں تہاݙے کولوں پچھ کریں اعلان کرینداں کہ تساں قیام پاکستان دے مقصد کولوں ہٹ چکے ہو، تساں اسلام دے مقصد کولوں ہٹ چکے ہو، تساں صرف اپݨی حکمرانی دے مقصد تے ہو۔ میکوں اجازت ݙیو کہ میں تہاکوں غدار آکھاں۔ میکوں تساں اجازت ݙیو، تساں صرف پاکستانیت کولوں نیوے ہٹے، تساں صرف وطنیت کولوں نیوے ہٹے، بلکہ تساں انسانیت کولوں وی ہٹ ڳیو۔ کیوں جو انسانیت اے ہے کہ اگر انسان سمجھو آ سرائیکی وسیب کوں، تے میں اپݨے اکھیں نال ݙٹھے می، ݙو ٻال ہن جنہیں دے اتے چھت ڈھٹھی ہے، او ٻال ٻاہروں ہتھ کڈھی پئن، الویندے پئن، انہیں دے پیو ماء ہن جیڑھے اتھے کھڑن تے اور اوندی چھت نہیں چا سڳدے۔ اساں او لاشاں ݙٹھن سے، جیڑھیاں لاشاں مجسمے دی صورت وچ ٻاہروں ہتھ کڈھی پئن۔ اساں او لاشاں ݙٹھن سے۔ ہݨ مسئلہ کیا ہے؟ ہݨ مسئلہ ہے کہ ساݙے ٻال درختیں دے اتے ٻیٹھن، ساݙیاں دھیریں درختیں دے اتے ٻیٹھن، اساݙیاں مہریں چکڑ دے وچ پھسیاں پئن۔ ظلم اے ہے، افسوس اے ہے، جیویں تمام دوستیں ݙسے کہ اڄ میڈیا دے اتے حکومتاں صرف ہک بحث ٻیٹھیاں کریندن کہ کہیں دے اتے پرچہ کرݨے، کہیں دے اتے نہیں کرݨا۔ افسوس ہے کہ حکومت دی توجہ یا حکومتاں بچاوݨ دے اتے وے یا حکومت تروڑݨ دے اتے وے۔ سسکدے ہوئے ٻال، ساݙیاں مہریں، ساݙیاں بھیݨیں نہیں نظردیاں پیاں۔ میکوں اجازت ݙیسو سئیں، بہت شکریہ۔